السلام علیکم دوستا، امیدوارم که جور باشین، صحتمند باشین. منه چینل خو شمو ره خوش آمدید موگم. امید مونم که ویدیو مه خوش شمو بایه. د ازی ویدیو مه برای از شمو خیاطی ره د آسان طریقه و د زبان آزرگی نشان میدی. اگر از ویدیو از مو خوش شمو آمدک، لایک کین، کامنت کین و سبسکرایب کدو از یاد شمو نره. پیش از مو اینجی کالا قیچی کده، قیچی ازی ره مو د پیشنه ویدیو کده، هر کس توخ نکده می‌تنه بوره د پیشنه ویدیو توخ کنه. اینجی پیش از مو استه کماشه، بکرم اور قیچی وغیره. مو شروع نی. کالا ره مو اول از جاغه شروع مونی. برای جاغه اینجی پیش از مو کم بکرم استه. بکرم مو می‌گیری اول قد مونی. از درازی شی قد مونی، دو قد. بس اینجی می‌گیری اینچ مونی ره. بر شی مو می‌گیری 4.5 اینچ، درازی شی می‌گیری 6 اینچ. د 6 اینچ یک نشان می‌زنی، 1 اینچ دیگه اضافه مونی، 7 موشه. ایره می‌گیری یک لاین می‌زنی اور کٹ مونی. بالنه شی ره هم 3.5 اینچ، 1 اینچ کم کده، 3.5 اینچ یک نشان می‌زنی. بس ای نشان ره سنبال موری، د 3.5 اینچ برابر یک نشان اونجی می‌زنی. بس هر دو لاین ره یک جای لاین مونی. اول مو چارکنجه جور مونی. اینجی پیش مو اضافه شی ره کٹ کدی. از سر شی می‌گیری تا 3.5 اینچ ره یک نشان می‌زنی. اینالی ایره گول مونی. از تا مه ایره گول کده تا 3.5 اینچ ره برابر مونی. پیش از مو گولای شد. اینالی از گرد ازی مو می‌گیری 1-1 اینچ نشان زده باز گول مونی. نشان پیش مو زده شده. اینالی مو می‌گیری امو ڈاٹ ڈاٹ ره یک لاین می‌زنی، یک جای مونی. اینالی می‌گیری کٹنگ مونی. اول پسنه لاین شی کٹ مونی. باز پیشنه لاین شی قیچی مونی. جاغه پیش از مو کٹ شده. گول جاغه تیار شده، شمو مینگرین. پیش از مو اینجی اضافه رخت استه. مو بلی ازی اضافه رخت بکرم جاغه که جور کده دی، او ره میچسپنی. بکرم دو روی دره، یک طرف شی جلجلی، یک طرف شی ساده یه. امو طرف شی که جلجلی یه، امو طرف ره بلی کپڑا بیلین یا بلی رخت بیلین. اینالی مو می‌گیری از غول ازی یک راه کوک مونی. اینالی مو می‌گیری از گرد ازی نیم اینچ ایشته اضافه کپڑه شی قیچی مونی. اضافه کپڑه شی قیچی شده. ای نیم اینچ که مو اضافه ایشته ده، ایره د بله بکرم ایشته یک راه کوک مونی. از گرد گرد بکرم نیم اینچ ره مو د گرد گرد شی قد کده کوک مونی. کوگم شد. پیش از مو کلا اینجا وار استه، پیش روی کلا استه. مو میگری ایره واز نی. راست روی شی سن طرف از شمو اوار باشه. خول ازی ره میگری قد چاک یک نشان میزنی. بله ازی چاک مو میگری مو جاغه ره میلی. غول ازی جاغه ره مو میگری قد چاک نشان میزنی که ده غول کلا بایه، جاغه کیل نیه. یک درزن آلی مو از غول جاغه موبری درو. اول یک راه موبری که تاکه جاغه قد بله کلا بچسبه. اینالی ایره بال مونی. نه خو. از اینجی مو مایی از گرد بوکرم کوک مونی، امو جایی که بوکرم قیچیه از پالوی ازو گول کوک کده مایی. از گرد گرد بوکرم کوک موشودک، بدر مونی. اینجی پیش از مو جاغه از مو کوک شده. مو میگری ای جاغه ره خوب صحیح اوار مونی. اینالی مو میگری از گرد امزو راه که مو پیشتر برده دی، از گرد ازو نیم اینچ اشته قیچی مونی. اضافه کپړه شی ره قیچی کده بدر مونی. اینالی مو میری یک دنه ریزه ریزه قیچی میزنی اینجی تاکه ده آسانی الټه شونه. پوره گرد ازی ره یک ریزه ریزه قیچی زدی. اینجی مو میگری امو اضافه کپړه که قیچی کدی، امو ره ده بله بوکرم اشته. امو درز اولنه دفعه که برده دی، از پالوی ازو یک درز دیگه موبری تاکه امی کټ کټ که مو کده امنا ده بله ازو بیشنه. پوره گرد ازی ره امی تسلای خو موبری. کپړه ره استه کش بیگرین تاکه او کپړه اضافی قد ازی کوک نشنه. پیش از مو تیار شده. شمو مینگرین که جاغه از مو تیار شده. موری طرف سجاف. اینجی پیش از مو اضافه کپړه استه، مو کپړه اضافه ره میگری برای سجاف قیچی مونی. سجاف ره مو میگری اول کپړه چارکنجه باشه، او چارکنجه ره مو میگری سه قات مونی. کپړه باید که از چارکنجه شی بدر شونه تاکه کم کش بخوره. قدری بر اینچ تیپ مو میگری نشان میزنی، اور او نشان ره میگری قیچی مونی. از بلی نشان مو قیچی مونی برای پس جاغه. پس کالا پیش از مو اینجی استه. کالا ره مو میگری بله راست روی شی اوار مونی. بله راست روی شی سجاف ره میلی، از گرد امزی جاگا که مو قیچی کدی، از گرد گرد ازی کوک مونی. کم کم میگری کوک مونی، چرخی گول استه. یک جای که یک دفگی امزو سجاف ره که مو پیشتر قیچی کدی، او ره اینال ده گرد جاگا ایشته مو کوک مونی. از گرد گرد جاگا فول کم ذره فاصله ایشته کوک مونی. زیاد شیفت نمو بری که کوک مو وا شونه اور زیاد زیاد نمو بری که ای سجاف قد نشونه. یک راه کوک از مو شدک. اینال مو میگری یک راه دیگه مو بری، امو که پیش جاگا ره مو برده دی، کالا ره میگری الٹه مونی یا دگری مونی. امی اضافه کپڑا که منده، امی ره ده بله سجاف ایشته از گرد امزو اولنه سلای یا اولنه درز یک درز دیگه مو بری. پوره گرد جاگا ره امی درز برده ختم مونی. اینال پیش از مو سجاف از مو کوک شده، مو اضافه کپڑا ره قیچی مونی. اینجی پس پشت کالا پیش از مو اوار استه، راسته روی شی استه. بله ازی مو میگری پیش کالا ره اوار مونی تاکه مو شانه شی بند بیتنی. پیش روی کالا ره اوار کدی، هر دو شانه ره میگری فول برابر ایشته، سجاف ره بله بوکرم قد کده یک درز مو بری. اینال مو شانه ره میگری 1 اینچ جلدی کوک مونی. سجاف ره میگری بله بوکرم قد مونی. از بله ازو 1 اینچ ایشته پوره شی ره کوک مونی. اینجی که کوک خو ره اوردی، اینجی دو راه سه راه مو بری تاکه مضبوط بیه، ده آسانی واز نشونه. اینمی تر دیگه شانه شی ره مونی. اول دو راه سه راه مو بری تاکه مضبوط بیه. از او بعد 1 اینچ 1 اینچ ایشته یک درز مو بری تا آخر شانه ره. اینجی شانه از مو بند شده، پس پیش جاگا هم بند شده. مو میگری اینال ای ره الٹه مونی یا دگری مونی تاکه مو پس ره سجاف شی ره کوک کنی. ای ره کم کش کنین تاکه پس جاگا قد پیش جاگا برابر بایه. مو میگری از طرف راست روی شی اوار مونی. د پشت که اینی سجاف مو کوک کده، ای ره یک درز از تا مو بری تاکه او بیشنه. اینال مو میگری امو سجاف ره که دویمنه راه شی بردنی بودی مو بری. اول سر سیزن خو ره مضبوط مونی. از او بعد مه از گرد گرد ازو یک راه مشین میری. کم کم میگری کوک کده موری، چرا که گول استه، یک دفگی یا یک جای که درست نمایه. کم کم کوک مونی تا ازی سر ره. اینجی هم که اوردی، ټیم ختم کدو دورا موبری تاکه سر کوک از مو مضبوط شونه. میر بدر کده. اینجی پیش از مو جاغه پیش قد جاغه پس فول مکمل شده، تیار شده. شمو توخ می‌تنین جاغه پیش هم کوک شده تیار شده، جاغه پس هم کوک شده تیار شده. اینال مو میری کالار بغلای شی بند مونی. بغلای شی مو از چپه طرف شی یا که از الټه طرف شی بند مونی. امو قیچی ره که مو د کټینگ کالا یا د ټیم قیچی کالا که مو قیچی زده دیگ ریزه ریزه، اونو هر دو قیچی باید روی د روی بایه تاکه کمر مو قد کمر برابر شونه اور سورین مو قد سورین برابر شونه. 1 اینچ اشته اینالی از بله امزو نشان که مو از اول نشان زده دی که دو لاین نشان زده دی، از بله اولنه نشان شی مو قیچی کدی، بله دویمنه نشان شی اینالی کوک میری. دو درزی قیچی قد قیچی روی د روی شونه. اول میری تا کمر ره مشین خو روک مونی، بس یکم کپړه ره، یکم کالا ره چرخ میدی، بس واپس شروع مونی. اینجی مو میری تا هیپ ره بغل شی ره، تا از کمر تا هیپ کالا ره یا تا سورین کالا ره ام کوک کده میری. بس سر ازونی سر مشین خو مضبوط مونی. دیگه شی رم امی ته سیم امزی والا مونی. دیگه طرف شی رم اینجی پیش از مو سلای شی برده شده یا کوک شی برده شده. هر دو طرف پیش از مو کوک شده تیار شده. اینال مو میگری آستین سخت مونی دزی. پیش از مو آستین استه، اینجی قیچی کده یک آستین جدا مونی، دیگه آستین جدا مونی. از بال شی یک درز موبری، آستین ره درز موبری، چرا که ټیم کټینگ شی مو گفته بودی که از بال آستین یک درز موره. اول از بال شی درز موبری. هر دو آستین یک رنگ استه. دیگه شی رم فول امزی والا مونی. آستین شد کوک، اینال مو بدر مونی. مو میگری دان آستین ره نیم اینچ قد نی، نیم اینچ اول قد نی، بس نیم اینچ دیگه قد نی، 1 اینچ تای سلای بوره یا تای کوک بوره. اینجی مو میگری قد کده یک رای مشین موبری. قد شی ره فول برابر کنین که یک طرف شی زیاد، یک طرف شی کم نیه. یک رای آستین پیش از مو برده شده. ایره بدر نی قیچی مونی. اینالی دویمنه رای شی از روی راست شی یا از روی راسته روی شی کوک مونی اور د تای ازی یک آشه ره اشته، اینی رقم آشه ره اشته یک جای کی کوک مونی تاکه آشه ام د کالا بچسبه، کوک شونه. آشه ره کش نگرین چرا که کالای شمو بس جم جم مایه. نارمل بیگرین، ام کالا ره نارمل گرفته، ام آشه ره برابر اندازه از خود شی اشته کوک کده بورین. پورا آستین امزی والا مونی، دیگه آستین امزی والا آشه شی ره موبری. آشه ام زده شده. ایرم بدر مونی. کٹ مونی. آشی آستین پیش از مو زیده شده، اینال شمو مینگرین که آشی از مو پوره زیده شده. مو میگری ایره دو قت کده بند مونی، از بلی ازی را میری تاکه آستین بند شونه. آستین پیش از مو دو قت شده، اینجی مو میگری اول سر شی ره مضبوط مونی، دو راسته را میری بلی آشه تاکه آشه واز نشونه ده آسانی. پس مو میگری آستین ره بند مونی. 1 اینچ پوره ایشته، 1 اینچ ایشته یا چاک دین. از بلی شی را موری. ده اندازه 1 اینچ پوره آستین ره را موبری تاکه آستین پیش از مو بند شونه اور مو آستین ره ده کالا سخت بیتنی. دیگه آستین ره مو امزی والا مونی. اینجی آستین مو بند شد، بدر مونی. اینجی پیش از مو آستین آشه شی خورده بند شده، تیار شده، شمو خودتون شمو مینگرین. بال شی که مو درز برده دی، او اینی چیز استه. از بال آستین هم یک درز برده شده. اینالی مو میگری ای آستین ده کالا شی اٹیچ مونی یا سخت مونی. ایسی که مو آستین سخت کنی، کالا پیش از مو الٹا اواره. کالا ره مو الٹا اوار مونی اور آستین ره راسته اوار مونی. اینی درز که از تای آستین برده شده، اینی درز ره مو امی دیست خو بلی ازی درز میگری. از مابین جاگه آستین ره راسته والا انداز مونی تا ازو درز. درز قد درز روی دروی کده برابر مونی. آستین ره قد کالا اول برابر مونی. ازو بعد نیم اینچ ایشته مشین موبری. اینجی مو آستین ره قد کالا یک جای که ایشته، از بلی ازو درز موبری. اضافه کپڑے شی که اینجی استه، اور سر شی میگری قت مونی. نیم اینچ فاصله ایشته گرد گرد آستین ده کالا یک جای که کوک مونی. کم کم بگیرین تاکه برابر بایه هر دوی شی. زیاد کش نگیرین، نارمل بگیرین. بعض ٹایم از کش گرفتو کالا آدم یا آستین آدم هر دوی شی عیب مونه. امزو جای که مو کوک شروع کده، امزون شی واپسی بلی امزو کو یک کم باین تاکه سر شی مضبوط شونه، ازو بعد بدر مونی. پیش از مو آستین ده کالا سخت شده، خودتون شمو مینگرین. امی تر مو دیگه آستین شی رم سخت کده. هر دو آستین ده کالا سخت شده، برابر آمده. اینالی مو میگری چگی کالا ره یا بارچگی کالا ره، دامن کالا ره کوک مونی. پیش از مو کالا راسته اواره. مو میگری نیم اینچ اول قت مونی، باز نیم اینچ دیگه قت مونی، از اونجی را میری. پیش شی ره مو آشه میزنی. اینجی مو دامن ره کوک شی شروع کده. فل برابر ایشته ایره کوک مونی. مو از پای دامن شروع کده اول. اول درز شی ره مو شروع مونی، پورا گرد دامن ره اول درز شی موبری. از الٹا طرف شی اور دویمنه طرف شی ره از راسته طرف شی موبری. سپای دامن کوک شی ره میلی طرف گوشت دامن. پیش ازی که شمو د گوشت دامن برسین، یکم مشین خو ره دور رو کن. اینچی اول قد کن ایره، نیم اینچ اول یک قد کن، باز نیم اینچ دیگه، باز پیش مایه مشین ره. سیزون چون که بله ازی قد که برابر شد، از او بعد مشین ره بال کن، کالا ره چرخ بدین، سون بال بورین. سیزون چون مابین شی باشه. امو تر بس قد کده مو سون بال موری. اول قد شی ره برابر ایشته از بله شی کوک میری. سون بال آمدی، مو د پیش جگی کالا رسیده. اینجی د جگی کالا ره مشین خو میری، از او جایی که جگی از او کده 1 اینچ بال، اینجی مشین خو روک منی. سیزن مو مابین کپڑا باشه، بس کالا ره چرخ میدی. کم پیش مایی. باز سیزن مو مابین کالا باشه یا مابین کپڑا باشه، باز کالا ره چرخ میدی، سون تا مایی. امی تر قد کده سون تا مایی، پورا گرد کالا ره امزی والا منی. کالا پیش از مو کوک شده، شمو مینگرین که مو اولنه در شی برده شده، اولنه در شی ره برده، پورا گرد کالا ره اولنه در شی کوک شده. اینالی مو میگری بله دویمنه در شی قد آشا کوک منی. آشا ره د تای شی ایشته، از بله ازو یک درز از شیفت کالا موری، آشا هم قد شی کوک شنه اور گرد کالا هم کوک شنه. اینجی مو جگی کالا ره امزو جایی که آشا شروع منی، امو جای ره تای مشین میلی. سر آشا ره اول میگری قد منی، د تای کالا میلی سر شی ره. از بله شی میگری مشین ره کوک شروع منی. اول دور موبری تاکه سر مشین از مو یا سر کوک از مو مضبوط شونه. بس آسته آسته کم کم کوک کده میری سون تا. آشا ره اور کپڑا ره هر دو شی نارمل میگری، کش نمیگری، چرا که آشا بس جمع مونه. گرد گرد امزی امیته کوک کده میری تا کنجک ره. اینجی پیش از مو کاله از مو کوک شده، تیار شده. شمو خود شم مینگرین، آش زده شده، ساده پارچه کاله تیار شده.